افسران تہند تمام ہند شکریہ اکبر ریاض قلم بے وائی پکان تل اکبر ریاض قلم بے وائی پکان تل یل یل تل لکھان چھ اس تاثرات حسینس تا ابد یمی کربلا آباد تھو تس حسین نام دارس پیٹ سلام بار وچھو ابن علی سن فہم فراست بار وچھو خویس خوش بو بسم اللہ الرحمن الرحیم سامین السلام علیکم یس یہ آج پروگرام چھ پرت وری اس منوان اتھے کنی حسینی مشاعرہ اندر کلچر فورم سوناواری طرف امی مقصد چھ یہ زی بھائی چارہ اخوت تو بی حسینیت اجاگر کریں تو حسینیت کن لوک راغب کریں ادب تھرو کلچر تھرو تو باقی چیزو تھرو تو اکثر اس کران اندر کلچر فورم سوناواری طرف ات مز وادی ہند تمام یم زن شرائے کرام ادیب دانشور تو سالم اس مدعو کرم طبقہ ہائی فکر ات مز شعرا بیاکھ یہ ونکس ات مز مختلف تنظیمن ہند زن زٹ مثال ادبی مرکز کمراز سے وابستہ زن تک ست یونٹ تو تمکس ات سربراہی تعت ونکس یہ منوان یہ حسینی مشاعرہ اندر کوٹ سمبلس مز تو یمک مقصد یہ پان ون بھائی چارہ اخوت تو انسانیت خاص کر گھ اجاگر گھن یت ونکن کس وقت مز مزید منفرد اور دلچسپ ویڈیوز کے لیے ہماری یوٹیوب چینل ضرور سبسکرائب کریں۔